السلام علیکم، میں ہاں ملک عاقب، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل دیسی ماحول۔ امید کرینداں تساں سارے ٹھیک ہوسو۔ جیڑھے ساݙے چینل تے نواں ہے، ساݙے چینل لائک تے سبسکرائب کر گھنے تاکہ جیڑھی ویڈیو اساں اپلوڈ کروں تہاݙے تک سکون نال آسانی نال پہنچ سکے۔ اڄ اساں بیج ہن پچھلی وار شہری تے اس واسطے او ہݨ تھی ڳئن وݙے۔ اڄ دے ولاگ اچ تہانوں میں ݙکھویساں شہری جیڑھے اساں آپے جیڑھے نوں راہیا ہئی۔ اساں پہلے وݙے جیڑھے شہری ہوندے انہاں توں اساں لائیاں پھلیاں، جیویں اے پھلی ہے ایاں لہا کے تے انہاں وچوں اساں کڈھا ہئی بیج تے بیج تے راہیا ہئی تے اتوں مروایا ہئی ہل۔ جیویں کہ اے ݙیکھو، اے بیج انہاں توں اساں باوا جیا کڈھا ہئی بیج تے او اتھے راہیا ہئی تے ہݨ ساݙے شہری تھئن تے گرمی آئی اس واسطے او سڑ ڳئن تے اساں بیجے ہن ݙو کیارے، اس واسطے او جیڑھے گرمیاں آئین تے او سڑ ڳئن۔ اس واسطے ہݨ ݙیکھو کوئی کوئی جاہ تے شہری کھلوتن لیکن نکے نکے جاہ۔ اس واسطے ہݨ اے ݙیکھو اساں اس دی کریندے پئے ہاں گوݙی، انہاں ݙوہاں دی، کیاراں دی گوݙی کر کے تے اے آلے اساں پٹیسوں چا جیڑھا اے آلا کیار ہے۔ اے اس دے وچ لیسوں چا، اے ݙوہیں جیڑھی اس کیارے آلا ہے، اوہی تے اس کیارے آلے کٹھے تھی ویسن۔ اس واسطے ہݨ اساں ایندی کریندے پئے ہاں گوݙی۔ ہݨ اساں انہاں دی کریسوں گوݙی تے اے آلے پٹ کے اݙے لیسوں چا۔ وت ساݙے ہک کیارا تھی ویسی تے کافی سارے تھی ویسن۔ کل ساݙے تھئی ہے واہوا جئی بارش تے اس واسطے ہݨ ولے تے تھوڑی تھوڑی دھپ نکلی ہے، لیکن ہݨ ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں آئن۔ جیڑھا اݙیارے تہانوں میں ݙکھوایا ہئی تھوم، اس ویلے تے ٻہوں نکا ہئی، لیکن اڄ ݙیکھو ماشاءاللہ کتنا بڑا تھیا کھلوتا ہے۔ اے ݙیکھو کتنا بڑا ہے۔ اے جیڑھے سارے شہری ہن، انہاں دے نال تھوم لڳایا ہے۔ اے ݙیکھو، اے اساں جیڑھی سونف ہوندی ہے، اس دے ٻوٹے بیجن۔ اے ݙیکھو، تہانوں زیادہ تر میں ݙکھوینداں پودے۔ اڳے تہانوں میں ݙکھوائن شہری تے ہݨ تہانوں میں ݙکھوینداں سفیدے، جیڑھے اساں چھوٹے چھوٹے بیجے ہن تے ہݨ ماشاءاللہ ہک وار اساں کپوائے ہن چا تے ہݨ وت تیار تھی کھلوتن، ول موٹے کونن۔ اے ݙیکھو، اے اساں سفیدے بیجے ہن جیڑھے تیار فل ہݨ تھی کھلوتن۔ ہک وار اساں ویچے ہی ہن، وت ہݨ تھی ڳئن۔ ݙیکھو، اس سائیڈ تے ساݙی اے کندھ دے نال تے ایݙے اساں سفیدے لائے ہن۔ ݙیکھو کتنے وݙے وݙے ہن، اے سارے ایاں لائے ہن۔ میرے چاچو ہے، او بیجیندن اے شہری، انہاں سفیدہ بیجن، اساں انہاں کول آن کے ایتھے لائے ہن تے ہݨ ماشاءاللہ واہ واہ وݙے تھی ہوئے ہن۔ انہاں نوں بس اساں ہک وار پاݨی لایا ہئی تے ہݨ ݙیکھو کتنے کتنے وݙے تھی کھلوتن تے ہک وار اساں کپا وی چھوڑن۔ دے سامݨے ہک لڳایا ہے توت، او ݙیکھو اے جیڑھا توت ہے، اے اساں انہاں سفیدے جیڑھے تہانوں ݙکھوائن، انہاں دے نال لایا ہے تے ہݨ اے ݙیکھو اے ویندا ہے سک، اینوں لڳ ویندی سیوی، اس واسطے اے سک ویندا ہے تے او جیڑھے اڳن دے، لیکن اے نکا رہ ڳیا ہے۔ ہݨ کوئی لڳدا ہے بھئی اٹھی آسی۔ اے ݙیکھو سارا، اے اساں لائیاں نماں، اے ہی اساں لائیاں تے ہور ہی لائیاں۔ جیویں اساں بیجن شہریاں دے بیج، انہاں تے اساں انہاں دے بیج بیجن تے ایویں جیہا تھی ڳئی وت اساں اتھوں پٹ کے آ کے اتھے چا لائیاں۔ جیڑھی تہانوں میں سونف ݙکھائی ہے، اوندی جگہ تے اے ہن، اساں اتھوں پٹ کے تے ہݨ اساں لائی۔ اساں دے پاسوں بھی اے میں ٹویا کیوں کڈھیندا پیاں؟ اے اساں اڄ لاؤں ہاں ٹماٹر دے پودے، کیونکہ اݙا ݙوجھی کیاری وچ میرا لیندا پیا ہے بھیا، تے اس کیاری وچ میں لیندا پیا۔ اساں لائیاں شرطاں بھئی، ہݨ ݙیکھدے ہاں کون کس دا زیادہ وݙا تھیسی تے کس دا جلدی تھیسی۔ ہݨ اساں ایݙے میرا میں لیندا پیا۔ ہݨ اساں تھوڑے جیہے لیٹ تھیندے پئے ہاں مسجد ونڄݨ نوں۔ ساݙے مسجد ونڄݨ the time ہی تھی ڳیا ہے۔ ہݨ اساں بس ایہا لا کے میرا بھیا تے میں اساں لڳے ویسوں مسجد وچ۔ پودا وچ رکھ ݙتا ہے تے ہݨ اساں آسے پاسوں پیندے پئے ہیں مٹی۔ پودا ہے پھلاں دا تے اے پودا ہے ٹماٹراں دا، اے نکا ہے تے اے اینوں آکھیندے ہن ٹماٹراں دی پنیری۔ اے ݙیکھو، اے ماشاءاللہ وݙا ہے تے اے نکا سارا ہے۔ اس واسطے ساݙی اس وار ککڑیاں ہی کونی، اس واسطے اساں ہݨ انہاں نوں اندر لیندے پئے ہیں تاکہ کوئی شے انہاں نوں کھاوے نہیں۔ ککڑیاں ہن تے اے والے جیڑھے پتے ہن او کھا ویندے ہن تے وت اے جیڑھا پودا ہے ضائع تھی ویندا ہے۔ پودا ٹماٹراں دا، اڳے اساں پھلاں دا لایا تے ہݨ میں آکھیا ٹماٹراں دا لاؤں۔ ݙیکھو، میں لاوݨے دی جاچ کونی آندی، لیکن میں انجے بھئی، میں جاچ سکھدا ودا جاں۔ ہݨ پتہ نہیں تھیندا ہی ہے میرے ہتھ دا کہ کونی۔ ویندے پئے مسیت تے، ٻہوں زیادہ تھی ڳئی ہے دیر، اس واسطے ہݨ اساں جلدی جلدی ویساں۔ ملسوں ہی سہی، انہاں نوں پاݨی وی لیسوں۔ بائے بائے، ہݨ میں ویندا پیاں مسیت۔ ہݨ اساں مسیت چوں ول آئے، ہݨ ویندے پئے اساں نماز پڑھݨ تے ہݨ تھی ڳئی ہے شام۔ تے اس واسطے ایڑے او کافی سارا ٹائم تھی ڳیا، تہانوں الٹا نظر آندا پیا ہوسی، ہݨ سدھا نظر آندا پیا ہے۔ تے ہݨ اتھاں ہی کرینے آں اس ویڈیو دا اینڈ۔ تے امید کرینے آں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، پسند آئی ہے ساݙے چینل لائک تے سبسکرائب ضرور کیجیے گا۔ ملسوں اڳلی ویڈیو تک، اللہ حافظ۔